سارے دوستیں کوں السلام علیکم۔ مجھے اجازت ہے۔ ساری رات واسطے۔ بہت چنگارے تے بابا۔ ایویں ݙو شعر پچھن کہ ازلاں توں خطا کار گناہگار تاں ہاسے۔ ازلاں توں خطا کار گناہگار تاں ہاسے، تے توں جھݨک نہ ݙیویں ہا تیݙے یار تاں ہاسے۔ ازلاں توں گناہگار خطا کار تاں ہاسے، تے توں جھݨک نہ ݙیویں ہا تیݙے یار تاں ہاسے۔ اور تقسیم غلط تھئی ہے تاں سݙویندے ہیں نوکر۔ تقسیم غلط تھئی ہے تاں سݙویندے ہیں نوکر۔ اوئے کہیں وقت اساں وقت دے سردار تاں ہاسے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ مہربانی سائیں۔ تقسیم غلط تھئی ہے تاں سݙویندے ہیں نوکر، تے کہیں وقت اساں وقت دے سردار تاں ہاسے۔ اور بلاول، رل ڳئے ہیں تیݙے پیر تلے ترٹ کے میݙا سائیں۔ رل ڳئے ہیں تیݙے پیر تلے ترٹ کے میݙا سائیں۔ تے ڳل ڳئے ہیں تیݙے ڳل دا کݙہیں ہار تاں ہاسے۔ ڳل ڳئے ہیں۔ مہربانی۔ اور یار چالاں دے نال ٻنھ چھوڑے۔ یار چالاں دے نال ٻنھ چھوڑے۔ تے اوں خیالاں دے نال ٻنھ چھوڑے۔ تے ہکو پھل ہئی اساݙی زندگی دا، تے اوندے والاں دے نال ٻنھ چھوڑے۔ ہکو پھل ہئی اساݙی زندگی دا، اوندے والاں دے نال ٻنھ چھوڑے۔ اور ہے خوشحالی نیڑے اپݨے وسبے دے۔ ہے خوشحالی نیڑے اپݨے وسبے دے۔ آپ ٹھلیسوں ٻیڑے اپݨے وسبے دے۔ آپ ٹھلیسوں ٻیڑے اپݨے وسبے دے۔ اور رل کے کوئی پیار دی ڳادھی ڳیڑوں ہا۔ رل کے کوئی پیار دی ڳادھی ڳیڑوں ہا۔ سݨسوں کے تئیں جھیڑے اپݨے وسبے دے۔ سݨسوں کے تئیں جھیڑے اپݨے وسبے دے۔ اور حسرت خان، جھنگ دی ہیر سیال دے قصے بھل ڳئے ہیں۔ جھنگ دی ہیر سیال دے قصے بھل ڳئے ہیں۔ ہݨ ہن رانجھے کھیڑے اپݨے وسبے دے۔ جھنگ دی ہیر سیال دے قصے بھل ڳئے ہیں۔ ہݨ ہن رانجھے کھیڑے اپݨے وسبے دے۔ اور کہیں وی ساݙی آ کے جان بچائی نئیں۔ کہیں وی ساݙی آ کے جان بچائی نئیں۔ اوئے کسدے رہے ہیں نیڑے اپݨے وسبے دے۔ کسدے رہے ہیں نیڑے اپݨے وسبے دے۔ اور توڑیں لحظے دا پیار توں ہاویں۔ توڑیں لحظے دا پیار توں ہاویں۔ زندگی دا معیار توں ہاویں۔ اور ساری وستی حسین وستی ہئی۔ ساری وستی حسین وستی ہئی۔ تے صرف یوسف دی کار توں ہاویں۔ ساری وستی حسین وستی ہئی۔ تے صرف یوسف دی کار توں ہاویں۔ اور مورے صاحب، پاڳلاں وچ شمار میں ہامی۔ بے شک جی، بے شک۔ پاڳلاں وچ شمار میں ہامی، پتھراں وچ شمار توں ہاویں۔ پاڳلاں وچ شمار میں ہامی، پتھراں وچ شمار توں ہاویں۔ اور تیݙے پیریں پزیب میں ہامی۔ تیݙے پیریں پزیب میں ہامی۔ تے میݙے ڳل دا تاں ہار توں ہاویں۔ تے ہݨ تاں کاشف خزاں دی وٹھ اچ ہے۔ ہݨ تاں کاشف خزاں دی وٹھ اچ ہے۔ تے ایندی سانول بہار توں ہاویں۔ اور آخری غزل کاشف کہ جݙاں ہن سیت ست واریں دی رونق ہئی لڳی ڳئی ہے۔ جݙاں ہن سیت ستواریں دی رونق ہئی لڳی ڳئی اے۔ اوئے تیݙے ہوندے تاں بازاریں دی رونق ہئی لڳی ڳئی اے۔ اور میکوں ویران دل کئی وار ہٹکیا ہا محبت توں۔ میکوں ویران دل کئی وار ہٹکیا ہا محبت توں۔ توں ہݨ نہ رو، چوباریں دی رونق ہئی لڳی ڳئی اے۔ اور دوا دیدار ہئی، دیدار نئیں تھیندا اے بچدا نئیں۔ دوا دیدار ہئی، دیدار نئیں تھیندا اے بچدا نئیں۔ اوندی بس دید بیماریں دی رونق ہئی لڳی ڳئی اے۔ اور پھلاں دے نال خوشبو ہئی تاں ہر کوئی روز آندا ہا۔ پھلاں دے نال خوشبو ہئی تاں ہر کوئی روز آندا ہا۔ اوہا خوشبو اساں خاریں دی رونق ہئی لڳی ڳئی اے۔ اور آخری شعر کہ جݙاں ہے مر ڳیا کاشف تاں رو کے رند آہدے ہن۔ جݙاں ہے مر ڳیا کاشف تاں رو کے رند آہدے ہن۔ ایہو مویا گناہگاریں دی رونق ہئی لڳی ڳئی۔